السلام عليڪم ڪيئن آهيو توهان سڀ اميد آهي خيريت سان هوندؤ. ائي ائي ادي خيال رک اڏري نه وڃي ايڏي تيز سنگ ٿي پئي هلي. آئون ڪندي اڏران اي هي ته هتي به ولاگ جا پچر نٿي ڇڏي. اڙي پوء ڇا آهي هي به پنهنجا ڀاء ڀيڻ هنن کي به ڏيکاريون پاڻ ڪيڏانهن پيا هلون ۽ ڪهڙي شادي آهي انهي کي ته ڏيکاريون نه. پاڻ هليون پيا فوجي موڙ تي. فوجي موڙ تي. ها فوجي موڙ تي هليون پيا آهي پنهنجي ڪزن جي شادي. ڪزن جي شادي صحيح توهان کي ته هي گس ياد هوندو ڀلي ڏسو توهان هاڻي ڪزن ڪزن ته ماسي جي پٽن کي به چوندا آهن انهن جي ڌيئن کي به چوندا آهن. اڇا. پاڻ هنن کي سمجهايون ٿا اسان جي جيڪو چاچو آهي نه ان جي ڇوڪري جي هئي شادي. اڇا. اسان جي پنهنجي سوٽ جي. سوٽ جي. ڪزن کي اسان سنڌي ۾ چوندا آهيون سوٽ. سوٽ. ها ته جي سنڌي آهن انهن کي خبر آهي گهڻو هاڻي ليڪچر نه ڏيو. کلي وري ائين ٿي ته هاڻي مڪ ڪاڙي ڏند وڄي ڇڏي. ٺهيو هاڻي ماڻهو ڏس اڳ ۾ ڀت ته کائي اچ پوء ڀلي تون مڪ ٻڪ هڻجان. توکي ته ڪونه کائڻ ڏينداسين. هاڻ اسين رسي وياسين. تنهنجي بڪواس ٻڌندي ٻڌندي ٽيم ئي گذري ويو خبر ئي ڪانه پئي. منهنجي بڪواس انهن کي وڻي ٿي توکي ڪهڙي خبر توکي نٿي وڻي. ها رسي وياسين هاڻ. هاڻ اچي رسي وياسين بس ٿوري دير آهي. ماڻهو پيا ڏسن ته هي ڇا لاء پيو ڀونڪنديون وڃن. اسان انهن کي ڪهڙي خبر ته اسان وڏا بلاگر آهيون. هي اسان جي آهي ڪنوار. هاڻي ڏسو ها تان چوندو ادي آئون توکي هڪڙي ڳالهه ٻڌايان ٿي ٺيڪ آهي مين ڳالهه آهي هڪڙي ڪنوار آهي صحيح آهي اها ڀلا تيار ٿيو ويٺي آهي سهڻي سٺي پئي لڳي ٻيون جيڪي وانديون وانديون ڪنوارن جو وڳو پائي نٿون بٿون پائي پنهنجي پاڻ کي ڪنوار سمجهي ڇا لاء ٿيون ڦرن. بس مڙئي هو انهن کي پنهنجي شادي ياد پئجي وئي. اها اسان ٿيون وٺن. هاڻ جيڪا اسان جي ڪنوار آهي گلابي گندي واري آهي ٺيڪ آهي ان گلابي گندي ۾ اسان ويڙهي ۽ ان کي معنيٰ پويان پوء مٿان وري ٻي گندي پارائي ڇڏي ته ان جو وڳو وڳو ڪير حالي في الحال نه ڏسي لائن کان پهرين معنيٰ لاوا ايندا انهن کان پوء معنيٰ اسان ڏيکارينداسين ٺيڪ آهي ٻيون جيسين ٻيون تتليون ڪنوارون ڦرن پيون انهن کي هي ادي ڏس هن جو منهن ڏسي هن سان ڳالهائي پئي ڀوڳ مشڪري پئي ڪري. ها. ۽ اتي ته مون پيو سمجهايومانس، منهنجو ڏس ماڻهو هيئن ڪندو، هاڻ ڏس تنهنجو منهنجو اتي چيومانس منهنجو تنهنجو هاڻ ڏس گهونگهٽ ۽ مٿي به ڳائي نه ته مون ۾ دوڏا مون دوڏن سان نه ملا، اکيون هيٺ ڪر، هيٺ ڇوڪري ڪر. سمجهي ئي نه پئي، جيڪو گهونگهٽ کڻي ان کي وٺي ڏسي. ها ڏسي ته مون کي ڏسڻ ڪير آيو آهي ته مون وري سمجهايومانس منهنجي شرمائي هيٺ ويهه، اکيون هيٺ ڪري وڏائي سان ويهه ۽ منهنجو ڀلي تنهنجي اڳيان ڀونڪي ڀونڪي ماڻهو وڃن هليا پر تون معنيٰ جيڪو آهي سو ها ان کي رسپانس نه ڏي. رسپانس نه هي ڏي ادي جا ڪم ڏس هتي فوٽو پئي ڪڍي آئون ڪنوار جي ڀر ۾ ويٺي آهيان هوء ڀر ۾ سيلفيون فوٽو پيا نڪرن. سيلفيون ته منهنجو هاڻي هڪڙي يادگيري ٿئي ته مون سان گڏ ٻه ڪنوارون هيون پر ٻنهن کي سهڻي ته آئون پئي لڳس. انهي ۾ ته ڪو شڪ ڪونهي. هو ويچاريون ڦڪيون پئي ٿيون چي اسان ايترا زيور پاتا ايترا آئون ته سادي نٿون سادي بٿون پاتيون. آئون سادي سادي اهڙي پياري پئي لڳس مون کي چوندي تنهنجي بيوٽي جو راز ڇا آهي مون چيو آئون ولاگ تي جام ڳالهائيندي آهيان. تون ڇا پرڪرتي ڪا سورش. هاڻي ڏسو ڪنوار جو وڳو. هڪڙي جيڪا مين ڪنوار آهي ان کي ته وري ڪير اڌ تي ڪونه ٿو پڇي اسان. ها سڀ پنهنجي پاڻ کي ڪنوارون پيون سمجهن. مون کي خبر هجي ڪنوارن جو ڪامپٽيشن آهي ته آئون به شادي جو وڳو کڻي پائي وڃان ها. مون اتي سڀني کي چيو منهنجو تان هوڏانهن منهن ڪيو ڀلا تان جو هيڏانهن پويان وارو پاسو ڀران اڳيان وارو منهن ته ڪانه ٿي ڀري سگهان. ها نه منهن ڀري آ نه ڇا هو انهن کي ڪهڙي خبر. ها ها ڪن هنن جا وري ڀائر ئي مڙس سان ته ڪيس چئي اسان جون مايون ڇلا نيٽ ۾ وڌيون اٿئي پوء ڪهڙي هنن کي منهن ڏيندو. ها اسان جا اسان وٽ وري آهن هو دو نا لي وارا شارٽ ۾ چوندو يوٽيوب تي خبر هاڻي ڄڃ اچي وئي. خوش چاڪ ها امان به آئي اٿئي اندر ويٺي. ڄڃ جيڪو آهي هاڻ اچي وئي آهي. هتي سڀ ويٺا هئا چي هاڻي ڄڃ اچي ته جيڪو اسان آهي پاڻي واڻي هنن کي هنيو وري ان جي ماڻهن کي جهليو چي پاڻي ايترو گهڻو نه هڻ صحيح ڪونهي وري ماڻهو جيڪي آهن سڀ جيڪو آهي ڪاوڙجي پوندا پوء ان کي پاڻي واڻي ڪونه هڻڻ ڏنو مڙئي ٿورو سو هڻ ڪيون جيئن ذرو ذرو پاڻي هڻبو آهي وڌيڪ ڪونه هڻڻ ڏنو هاڻي سڀ مايون راس ڪندي اچن پيون. ماين کي مون لڪائي ڇڏيو ته منهنجو الائي سڃاڻڻ ۾ نه اچن وري وڙهي نه پون مايون. ۽ گرمي به ايڏي هئي جام توبهان ڏاڍي گرمي هئي ڏاڍي ويهي ويهي مطلب اسان سان اهڙو ڪم ٿي ويو ويهي ويهي ڇا ڪري پوء ماڻهو بس ايندو اچڻو ته پوندو آهي پنهنجن جي خوشي ۾ شامل ٿيڻ پوء ڀلا گرمي آهي ته ٺهيو خير آهي پر ماڻهو پنهنجن خوشين ۾ شامل ٿئي ائين انهن کي به خوشي ملي ٿي پاڻ کي به خوشي ملي ٿي. هڪڙي ڳالهه آهي ته الاهي ڇوڪريون پنهنجي پاڻ کي سمجهن ٿيون بابا اسين ته اسان کان سهڻو ته هن دنيا ۾ ڪير ئي ڪونهي هڪڙا واحد اسين ئي آهيون سهڻا آهيون جا سهڻيون آهيون. پر توهان وري ڏس ته سهي مون کي وري عجيب فيل ٿيندو آهي معنيٰ ڏس ته سهي ڄڻ ٻين کي ڪجهه ڪونه ٿيون سمجهن چون ٿيون بس اسان ئي سهڻيون آهيون. ڀاء توهان سهڻيون آهيو پر ٻين کي به پنهنجي پاڻ کان گهٽ نه سمجهو ٻيو به توهان کان گهٽ ڪونهن ته انهي لاء ماڻهو هميشه غلط فهمي ۾ نه رهي. ۽ ٻئي طرف وري ڇوڪرا ته ڇوڪرا سمجهي ٿا ڀاء اسين ته جام سهڻا آهيون اسين ته وڏا حور پرا آهيون اڙي بابا توهان کي ڇا ٿي ويو توهان به حور پرا آهيو هتي ڇوڪريون ته ڇوڪريون ڇوڪرا به پنهنجي پاڻ کي سهڻا پيا سمجهن واهه ڇا ڳالهه آهي ڀاء توهان آهيو ته اهو به توهان پنهنجي لاء آهيو ٻين لاء ته ڪونه آهيو. هتي سيرا هليا پيا ڇوڪرا ٻاهر ته رڳو ڪلفين کي لڳا پيا آهن ابا گهڻو گلو خراب ٿي ويندو آهي وري منهنجي ڌيان پئي هتي سيرا هليا پيا وري مون هن ڇوڪري تي منهنجي اک پئي منهنجي ڏسو ته سهي ڇوڪري بيٺي ڪيئن آ توهان ڏسو ته سهي مون کي اهڙي کل آئي هن تي منهنجو وڃ هي ڇوڪري بيٺي ڪيئن آ منهنجو هن ڇوڪري جو اسٽائل ته ڏسو نه ڪيتري ايڪشن سان بيٺي آ هي ڇوڪري ڏسو سهي ننڍڙي جا ڪم. هاڻ توهان انهيء غلط فهمي ۾ نه رهجو ته هتي هي وڙهن پيا، هي وڙهن ڪونه پيا، هي ڳالهائين پيا، هاڻ ٻڌجو ڇوڪري جو نڪاح ٿيندو. هاڻ توهان سڀ پريشان ٿي ويا هوندؤ ڇا آهي ڪهڙو انهن جو هل لڳو پيو آهي ڪيئن آهي ڇا آهي ڪيئن سهرا پيا چون ڀاء انهن جو آواز ائين اهڙو ئي آهي اسان جي بتن ۾ ائين ئي ٿيندو آهي مطلب شور وغيره ائين سهرا وهرا ائين ئي ٿيندا آهن ته ان ڪري اهو ائين ئي ٿيندو آهي. هاڻ هتي سڀ ڇوڪريون جيڪي آهن گهوٽ جون ڀيڻيون وغيره سڀ جيڪي ڊانس وانس ڪن پيون ڏسو توهان به هاڻ. هاڻ وري جيڪو آهي لاون جو ٽيم آهي لاون لاء وڇائين پيا هاڻ هتي لاوان ٿيندا لاوان سولا سڀ چڙهيو وڃن وڃ ايڏي حالت ٿا ڪن لاون جي ٽيم تي جو سڄي ڄڃ مايون مرد مرد ته ٺهيو ڀلا پويان هوندا آهن پر مايون ته گهڙ گهوٽ ڪنوار جي مٿان ويٺيون هونديون آهن مهرباني ڪري اگر توهان ٻڌو پيا ته ائين نه نه ڪيو ويچارا پاڻ ته گهڻي مزي لاء ڀلا ڏسون ٿا ڀاء ڏسون ڀلا لائون ڏسون ٿا ڪيئن ٿو ٿئي ڀاء ڇا آهي لائون ته آهي ٻيو هاڻي ڇا آهي. ۽ ٻيا ڪنوار گهوٽ جي مٿان ائين چڙهي ويندا انهن ويچارن کي گهٽ هڪڙو ته ويچاري جيڪا آهي ڪنوار ان کي معنيٰ ايتريون پوتيون پاتل ميڪ اپ وغيره هار بار ايترو ڪجهه ڪنوار کي پاتل هوندو آهي ۽ هيڪاندي گرمي ان جي مٿان سڀ چڙهيو ويو رهن ته پوء ائين ئي ٿيندو پوء ان ويچارن کي به تڪليف ٿيندي ٿورو جيڪو آهي گهوٽ ڪنوارن تي به ڪجهه جيڪو آهي مهرباني ڪري رحم ڪيو انهن ويچارن تي. ائين نه ڪيو ماڻهن کي ڏسڻو آ پر توهان ڀلي ڏسو پر ٿورا ڇڊا ٿي پوء ڏسو ائين ٿي ويندو ائين به ٿي ويندو آ پر نه هروڀرو بس انهن جي مٿان ئي گڙندا. وڊيو مون الاهي ڀريا هئا، سٺا سٺا مون وڊيو ڀريا هئا، پر ڇا ٿيو وڊيو وري ڊليٽ ٿي ويا ني. هينئر مون هاڻ ڏٺو الاهي ڏينهن کان پوء وري وڊيو تي ڌيان ڏنم ته وڊيو سڄو ڊليٽ ٿي ويو، باقي ٿورو ٿورو بچيو آهي. ان کي وري هاڻ نئين سئين جيڪو آهي ٺاهي هاڻ وري آئون انشاء الله ان کي اپلوڊ ڪندس. ته وڊيو کي فل ڏسو ۽ وڊيو کي لائڪ به ڪيو ۽ چينل کي سبسڪرائب به ڪيو ۽ جيڪو آهي مهرباني ڪري لکو ڪمينٽ بمينٽ ڪجهه پنهنجي راء وغيره ڪجهه اهڙي ڪا شي آهي ڳالهه آهي ماڻهو پنهنجو سين اهڙو ڪو ٻڌائي جي ڇا ماڻهو ٻڌائي ته سهي ڪمينٽ ۾ ته آئون سڀني جا ڪمينٽ شوق سان پڙهندي آهيان، هر هڪڙي ڪمينٽ کي لائڪ ڪندي آهيان. ته اهو توهان جيڪو آهي دل کولي لائڪ ڪيو ۽ جيڪو آهي ڪمينٽ به ڪيو. هن ۾ گانا ته الاهي ڀلا ڀلا هلايا هئا شادي ۾ سڀني ڊانس پئي ڪئي، پر وري ڇا ٿيو اگر ماڻهو اپلوڊ ڪندو آهي نه گانن سوڌو ته ان تي وري ڇا چون ٿا اسٽرائڪ وغيره اچي ويندي آهي، چينل خراب ٿي ويندو آهي، ويڊيو خراب ٿي ويندو آهي. ان لاء مون جيڪي گانا بانن وارو آواز بند ڪري ڇڏيو ۽ اگر ڪٿي سهرا هلن پيا يا اگر هتي آهي انهن جي جيڪا ڳالهه ٻولهه هلي پئي ان جو مون جيڪو آهي پارٽ ڇڏيو آهي، باقي ٻين کي مون ميوٽ ڪري ڇڏيو آهي. هاڻي اهو گهوٽ ڏسو اچي پيو. سولو ته نظر ڪونه ايندو پيو هوندو. هاڻ ڏٺو هاڻ چڪو آهي. ڏٺو پئي چوان ڏسو ته هاڻ هي لاون لاء ويٺا آهن هاڻ لاوان شروع ٿيندا. هي لڳي ٿو وڊيو اڳتي پوئتي ٿي ويو آهي. وري لاون وارو وڊيو اچي ويو آهي. اڳتي پوئتي ٿي ويو مون کان. هل خير آهي توهان بس وڊيو تي ڌيان ڏيو. آئون ايڏي وڏي ماسٽر هي چڪو آهي آهيان ڪونه ايڊيٽنگ جي. پهرين جي دور ۾ مطلب پهرين جو دور به نه، اسين اڃا هوندا هئاسين، آئون ننڍڙي هوندي هيس، ادي وڏي جيڪا هئي ننڍڙي هوندي هئي، اسين ويندا هئاسين ڀتن تي ايڏن تي ته سڄو ڏينهن مايون سهرا چونديون هيون، ڊانس ڊانس به سهرن تي ئي ٿيندو هو، مايون وڏيون وڏيون سڀ اهڙا سٺا سهرا چونديون هيون. هاڻ سهرا سڀ ختم ٿي ويا، هاڻ رڳو جيڪو آهي ڊيڪ آهي، ڊيڪ کي هلائين ٿا، گانا وڄائين ٿا، انهن گانن تي ڊانس. هينئر لاوان به ٿيا پيا آهن، انهي تي به سهرا ڪونه پيا چيون. انهيء تي به ڊيڪ پئي هليو، گانو پئي هليو، پوء جيڪي لاوان پئي ٿيا. ائين ڏسي نه ائين مزو ڪونه ٿو اچي. اڃا ماڻهو ڊانس جو ٽيم آهي ان تي توهان ڀلي وڄائي جيڪو آهي ڊانس ڪيو خوشي ڪيو، پر معنيٰ لاوان جي ٽيم تي ۽ جيڪي ٻيا ٻيا اهڙا ڪا معنيٰ مطلب موقعا آهن ان تي ماڻهو سهرا چوي ٿو ته وڌيڪ سٺا ٿا لڳن. هاڻي اهي سهرن جو رواج ته صفا ختم ٿي ويو آهي. هاڻ اهو ته معنيٰ هڪڙو الائي ڇو ختم ڪري ڇڏيو اٿن، پر اهي سهرن جو مون کي ته سهرا ٻڌڻ ۾ جام ٿا وڻن. هن دور ۾ هر ڪو پنهنجي پاڻ کي چئي ٿو ته ڀا اسين وڏا فيشن وارا آهيون، اسان وڏا اسٽائل وارا آهيون. ڀا توهان اسٽائل وارا آهيو صحيح آهي، پر پنهنجو سنڌ جو رواج آهي، ڪلچر آهي، سوڻ ٻوڻ توهان انهن کي ته نه وساريو. صحيح ڳالهه آهي اڳي هوندا هئا سهرا سو شادين ۾ به مزا ايندا هئا، ڍول هوندا هئا، اهي هاڻ ٽيڪا هاڻ ته ايترو مزو ئي شادين ۾ ڪونه ٿو اچي ها نه. ها مزو هن شادي ۾ ڪونه ٿو اچي جنهن ۾ آئون ڪونه هوندي آهيان، ڇو ته سهرا شادي جي رونق هوندي ئي مون سان آهي. ها جيڪي مون کي شادي ۾ دعوت ڪون ڏيندا ڪون وٺي ويندا ته انهن جو ڀت ته هونئن ئي ڦڪو هوندو. ها ڦڪو هوندو. بلڪل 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 صحيح. ها ڇو ته رونق ته آئون آهيان نه. رونق ته هي آهي نه. ها نه ڏس تون وري مون کي وري هرو ڀرو چئين ٿي ته توکي ڪير پڇي ڪونه ٿو، منهنجا 80,000 فالوور ڪهڙي ڪم جا آهن مون کي ڏس. ادي هاڻ گرمي به جام ٿي وئي آ، ڀت ڀت به خير جو گذري ويو، ڄڃ به هاڻ وڃي پئي، هاڻ هل ته پاڻ به هلون گهر. ۽ ڀلي هي نڪرن اڳيان پوء پاڻ ايڪشن سان نڪرنداسين، ڇو ته هيئن هن سان گڏ وينداسين ته ڪنهن جي نظر پاڻ تي ڪانه پوندي. ها هي ڏسو ڀلي نڪرندو آخري جو اچون. هي ڏاج ٻاج ڇوڪري جو وڃي پيو. ڇوڪري جو ته هي گاڏي. هي ادي ڏس، ادي کي هتي به سور ڪونهي، ادي جٿي ڏس بس ادي گڙي بيٺي آ، ماٺ ڪري هل اندر، ڪير ڏسندئي نه، هل اندر. اها اوطاق وارو ترهو آ، ته چوري چوري آئي سي، منهنجو ڏس اڳ ۾ آئون ڏسان سڀ. ها. گاڏي باقي هڪڙي ڪرين جي ڪمي هئي، هڪڙو بلڊوزر جي ڪمي هئي، باقي بارات ۾ ٻيون شادي وادي هاڻ ٿي وئي، هاڻ ته هلون ٿا گهر. اميد آهي توهان کي اسان جو وڊيو پسند آيو هوندو. اسان جو ڳوٺ پسند آيو هوندو توهان کي ته اسان ايڊريس به ٻڌائي ڇڏيو، وڃو گهمو ڦرو پوء چاچي وارا پاڻ توهان کي ڏسندا. وڊيو کي لائڪ لازمي ڪجو، توهان کي ڪي وڊيو لڳو اهو به اسان کي ٻڌائجو. جيڪو سبسڪرائب ڪندو اهو اسان جي ڀلو خواب ڏسندو. واھ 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 واھ.